جئي جهوليلال دوستو ديپڪ ڪيسواني جي جيڪي ريڊيو سنڌي کي ريپريزينٽ ڪندا آهن هنن اسين سڀني سنڌين جي لاء هڪڙو چئلينج ڪڍيو آهي جنهن جو نالو آهي سنڌي ثبوت ته ديپڪ ڪيسواني جي مان ڪنچن نهلاني توهان جو اهو چئلينج ايڪسيپٽ ٿي ڪيان ۽ سنڌي ۾ سٽ آهي ته ٻلي جي مڱڻي تي سائي ڏيڏر گيت ڳايو واه واه ٻلي جي مڱڻي تي سائي ڏيڏر گيت ڳايو ۽ شادي جي ڄڃ تي ڍڳي دهل وڄايو دهل وڄايو دهل وڄايو. پاڻ وٽ دهل ته آهي ڪانه پر پاڻ ڊپلي ضرور وڄائينداسين ته شاديء جي ڄڃ تي ڍڳي دهل وڄايو دهل وڄايو دهل وڄايو. مان ته اهي ٻه لائينون چئي ڇڏيون پر هاڻي پاڻ ڏسون ٿا اڄڪلهه جي ڊجيٽل ايج جا ٻار اهي لائينون ڪيئن ٿا چون. ٻليء جي مڱڻي تي سائين ڏيڏر گيت ڳايو. ٻليء جي مڱڻي تي سائين ڏيڏر گيت ڳايو. ۽ شاديء جي ڏينهن تي ڍڳي ڍڪڙ وڄايو ڍڪڙ وڄايو ڍڪڙ وڄايو. هم. معنيٰ اهو ڍڪڙ نه هوندو اٿئي اهو دهل هوندو اٿئي دهل ۽ اهو ڏيڏر ناهي اهو ڏيڏر اٿئي ڏيڏر. Mom, Potato, potato, one and the same thing. ها انگريز هلي ويا توهان کي رڳو هتي ئي ڇڏي ويا آهن بس. God, okay, listen. Potato, potato, اڻويهه ويهه، one and the same thing, هڪڙي ڳالهه. هڪڙي ڳالهه ڪيئن؟ ڍڪڙ ڍڪڙ هوندو اٿئي ۽ دهل دهل هوندو اٿئي. واپس ٿا چئو. اوڪي اوڪي بس بس ها. ٻليء جي مڱڻي تي سائي ڏيڏر گيت ڳايو. ٻليء جي مڱڻي تي سائي ڏيڏر گيت ڳايو ۽ شاديء جي ڏين تي ڍڳي دهل وڄايو دهل وڄايو دهل وڄايو. ٺرا! جئي جهوليلال. جئي هند دوستو تو ڪيسي هين آپ لوگ اهو آهي اسان جو سنڌي ثبوت بليء جي مڱڻي تي سائي ڏيڏر گيت ڳايو بليء جي مڱڻي تي سائي ڏيڏر گيت ڳايو ۽ شاديء جي ڃن تي ڍڳي دهل وڄايو دهل وڄايو دهل وڄايو. ته ديپڪ جي مان توهان کي تهه دل سان شڪريه ٿي چوڻ چاهيان ته توهان اسين سڀني سنڌين جي لاء اهو سنڌي ثبوت چئلينج کڻي ڪري آيا ۽ هن جي بهاني گهٽ ۾ گهٽ اڄ هنن ڊجيٽل ٻارن سنڌيء ۾ ڳالهائڻ جي ته شروعات ڪئي. ها اها ڳالهه ٻي آ ڪي هنن ٻه چار مسٽيڪون ضرور ڪيون پر اسان جي ڪوشش جاري رهندي هنن ڊجيٽل ٻارن کي سنڌي سيکارڻ جي ته مان خاص ڪري اڄ ريڪويسٽ ٿي ڪيان هنن پيرنٽس سان جيڪي گهر ۾ پنهنجي ٻارن سان سنڌيء ۾ نه ڳالهائيندا آهن ته توهان ضرور هڪڙي نئين شروعات ڪري ٿا سگهو اڄ هن سنڌي ثبوت چئلينج سان گڏ ته رڳو توهان کي هنن ٻنهين لائنن جو ويڊيو پوسٽ ڪري ويڊيو رڪارڊ ڪري پوسٽ ڪرڻو آ سوشل ميڊيا تي هيش ٽيگ سنڌي ثبوت سان گڏ تيسيتائين سنڌي ڳالهايو سنڌي وڌايو جئي هند جئي جهوليلال.